physics, chemistry and science teacher. Today we are going to talk about oxidation and reduction and how can we get oxidation process, reduction process, oxidizing agent or oxidizing factor and reducing agent. طيب تعال نشوف طريقة سهلة كده to get oxidation and reduction process. For example, Mg solid plus H2O, Mg solid state plus H2O, H2O, sorry, vapor, it produces MgO plus H2 gas. MgO solid plus H2 gas. In this equation, we should determine the oxidation process and reduction process, and which is which substance is the oxidizing agent and which is the reducing agent. مبدئيا كده اللي بيحصل له اكسديشن واللي بيحصل له ريدكشن حاجه من الرياكتنس، يعني ما حدش حط لي خط تحت حاجه من دول. البرودكتس دول ما فيش فيهم حاجه اسمها اكسديشن ولا ريدكشن ولا اكسديزنج ايجنت. يبقى احنا بنتكلم عن ده وده. مين في دول حصل له اكسديشن؟ مين في دول حصل له ريدكشن؟ مين في دول هنسميه اكسديزنج ايجنت؟ مين في دول هنسميه ريدوسنج ايجنت؟ طيب اول خطوه عشان تقدر تحدد الاكسديشن والريدكشن بروسيس، الاليمنتس حط عليها زيرو، يعني ده اليمنت ام جي او اليمنت لوحده يبقى زيرو. MgO لا ده مش اليمنت، H2 ده اليمنت يعني هيدروجين بس يبقى زيرو، تمام كده؟ الكومباوندز عشان تبقى سهل عليك، اي كومباوند يعني H2O يعني ده كومباوند لانه هيدروجين واكسجين. الاولاني بوزيتيف والثاني نيجاتيف، بوزيتيف كام مش هتفرق معايا. يبقى دايما الاولاني بوزيتيف والثاني نيجاتيف. MgO ده اليمنت ولا كومباوند؟ لا ده كومباوند لانه بيتكون بيكوز ات كونسيست اوف مغنيسيوم اند اوكسجين. كومباوند يبقى الاولاني بوزيتيف والثاني نيجاتيف. بوزيتيف كام؟ مش هتهمني دلوقتي. نيجاتيف كام؟ مش هتهمني. المهم الاولاني بوزيتيف والثاني نيجاتيف. مغنيسيوم زيرو اتحول المغنيسيوم الموجود هنا اهو تمام يبقى بقى بوزيتيف يعني جين ولا لوز؟ بوزيتيف يعني لوز نيجاتيف يعني جين سو المغنيسيوم زيرو عشان كده بقى المغنيسيوم هنا لهنا المغنيسيوم كان زيرو بقى بوزيتيف سو ات لوزز لوز اوكسيديشن عشان تفتكرها يبقى لوز فيها اس اي اوكسيديشن سو المغنيسيوم حصل له ايه؟ اوكسيديشن بروسيس تيكس بليس فور مغنيسيوم يبقى اوكسيديشن So oxidation process takes place to what? The magnesium. اللي حصل له oxidation يبقى اسمه reducing agent. يبقى المغنيسيوم ده اسمه ايه؟ reducing. العكس reducing agent. أو reducing factor. يبقى اللي حصل له oxidation يبقى اسمه ايه؟ reducing agent. واللي حصل له reduction type. هنا الهيدروجين كان positive. بقى زيرو. ايه ده؟ يعني هو كان خسران positive يعني هو دلوقتي خسران. بقى زيرو يعني كسب ولا ما كسبش؟ كسب. او مرة اخر المادة اللي حصل لها اكسديشن يبقى المادة التانية حصل لها ريدكشن اوتوماتيكلي. This process called reduction. Because hydrogen gain one electron. الهيدروجين هنا gain electron and change into H2 and he zero charge. اللي حصل له ريدكشن يبقى اسمه ايه؟ reducing اللي حصل له ريدكشن يبقى اسمه oxidizing agent. يبقى المسألة مين ال reducing agent ولا المغنيسيوم؟ مين oxidizing agent؟ H2O water. مين حصل له oxidation؟ magnesium. مين حصل له reduction؟ water H2O. تمام كده؟ So we can define oxidation process. It is a process in which the chemical substance هتلاقي definition بتاع oxidation بيبدأ دايما it is a process. يبقى by oxidation process it is the process in which the chemical substance loses one electron or more. طالما lose يبقى oxidation. يبقى العكس reduction it is a chemical substance, sorry, it is a chemical process in which the substance gains one electron or more. اللي حصل له oxidation يبقى اسمه reducing agent. So we can define reducing agent. It is the chemical substance. يبقى مولي chemical substance يبقى له agent. لكن مولي chemical process يبقى oxidation or reduction. يبقى it is the chemical substance that يبقى reducing اللي حصل له oxidation يعني lose. يبقى it is the chemical substance that loses electron or more during chemical reaction. ده اسمه oxidizing agent يبقى اللي حصل له reduction يبقى اسمه by oxidizing agent it is a chemical substance لكن لو اتكلمنا عن reduction it is a chemical process it is chemical substance that حصل له reduction يعني gain it is a chemical substance that gains one electron or more during chemical reaction you should know that oxidation and reduction processes are concurrent which means that they take place at the same time يعني ما ينفعش يحصل oxidation وما حصلش reduction
حصل اوكسيديشن اوتوماتيك لازم الماده الثانيه يحصل لها ريدكشن. They are concurrent, they take place or happen at the same time. في اوكسيديشن يبقى لازم يكون في ريدكشن. يعني في الفاش دي جين او لوز من الهواء، لازم دي جين يبقى دي جين من حد ودي لوز، يبقى الماده جين والماده الثانيه ده اذر سبستنس لوزز الكترون. Another example, for example, ناخد واحدة فيها critical thinking كده شوية. Cr2O7 عليها negative 2 ده aqueous plus 3H2S معلش حاجة ده جاز plus 8H positive aqueous. It gives 2Cr positive 3 plus aqueous طبعا plus 3S solid plus 7H2O liquid. Sorry. We said that the element, لو في element مكتوب هنحط عليه زيرو. طبعا هنا الاس عليها زيرو تمام. نيجي للكومباوند هتلاقي H2S مش هنا الاول بوزيتيف والثاني نيجاتيف. نيجي هنا الهيدروجين بوزيتيف وهنا نيجاتيف. طيب تعال نشوف ايه اللي اتغير. هنا Cr2O7 كلها عليها نيجاتيف 2، فاضل لي احسب هنا كام بوزيتيف كام ونيجاتيف كام. وي هاف ليرند بيفور ذات اوبشن عليه نيجاتيف 2 دايما، يبقى نيجاتيف 2 احنا دلوقتي عايزين نحسب الكروميوم Cr2 او Cr النمبر اللي هنا كام؟ بوزيتيف كام؟ بوزيتيف كام؟ عشان قلنا ال 2 تايمز ان ب 2 ان، يعني 2 ان هنا اللي هو النمبر ده بلس 2 تايمز 7 بنيجتيف 14 ايكوالز نيجتيف 2، دول كلهم شارج عليهم نيجتيف 2. فبقى دي نيجتيف 14 الناحيه الثانيه تمام، وهنا دي نيجتيف 2 فنيجتيف 14 بوزيتيف 14، يبقى 2 ان ايكوالز نيجتيف 2 بلس 14 equals positive 12. يبقى ال n اللي هو النمبر هنا equals positive 12 over 2 equals positive 6. يبقى العدد هنا كان positive، دي عليها positive 6. هنلاحظ هنا الكروميوم عليه positive 6 over 2 يديني كام؟ ما هو positive 6 عليها كلها. سوري ال n هنا positive 6. خلاص ما احنا حاطين ال 2 معانا. يبقى عليه positive 6. يبقى الكروميوم هنا كان positive 6. لو لاحظنا هنا بقى positive 3. كان خسران 6 بقى خسران 3 دلوقتي، انا كنت خسران 6 دلوقتي انا خسران 3، يبقى ده كده كسب ولا خسر؟ كسب. يبقى العمليه اسمها ايه؟ ريدكشن. بنقول نشاور كده من الكروميوم هنا للكروميوم الناحيه الثانيه، يبقى دي اسمها ريدكشن، حصل له ريدكشن بروسيس. يبقى هو اسمه ايه؟ يبقى الماده اسمها ايه؟ اوكسيدايزنج ايجنت. طيب ايه تاني اللي اتغير؟ الهيدروجين هنا بوست فان والهيدروجين هنا بوست فان ما حصلش تغيير. السلفر هنا عليه نيجاتيف 1 ده كان كسبان، نيجاتيف يعني هو دلوقتي كسبان. السلفر الناحيه الثانيه مفيش غيره، السلفر هنا بقى زيرو. نشاور السلفر اللي كان هنا كان كسبان بقى زيرو، يبقى دلوقتي خسر لوز، يبقى اوكسيديشن. اوكسيديشن يبقى هو اسمه ايه؟ يبقى الماده اسمها ايه؟ طالما حصل لها اوكسيديشن يبقى اسمها ريديوسنج ايجنت. Reducing what? Reducing the agent. Thank you.